ڇو امان، اڄ ساڳ سوايو کاڌو اٿئي ڇا جو مونجهه ٿي پئي اٿئي؟ نه ڪو ساڳ سوايو ڪونه کاڌو اٿم، مان پريشان لڳي پئي آهيان. ادي مٺاڻيء جي فون آئي، چيائين ٽيون ڏينهن ٿيو آهي ته منو گهرئون نڪتو آ، پهتو يا نه پهتو؟ مان چيو نه پهتو. امان، اڄڪلهه جا ڇوڪرا غير ذميوار آهن. هليو ويو هوندو ڪراچي ۽ ۽ پنهنجي ماء کي چيو هوندائين ته مان ماسي سيٺياڻي ڏانهن پيو وڃان. بسڙيء مڙي اهي مشڪرا به آهن من موجي. ڇوڪرو آيو به هوندو، ڪنهن ٻڌايو ئي ڪونه هوندس ته سيٺياڻيء جو گهر ڪهڙو آ، ڪٿي آ. ها امان، قسم سان اسان جي گهر ڪونهي آيو. اچي ها ته مان ته اکين ۾ جايون ڏيانس ها. آخر منهنجو سڳو ماسات آهي. توڻي جو ڏسڻ ۾ جن جو پٽ پئي لڳو. جن جو پٽ پئي لڳو؟ تو خواب ڏٺو ڇا؟ ماسيء کي فون ڪري پڇي وٺيس. چئيس ته منو آهي ڪاٿي؟ ڪا خبر چار ته پوي. امان تون پڇيس نه، مون وٽ ماسيء جو نمبر ناهي ۽ هونء به مان ڪراڙين جا نمبر ناهيان رکندي. سڌو سنئون منور کان ڇو نه پڇان ته آهي ڪاٿي؟ امان هاڻي ته حيدرآباد پهچي ويو هوندو. توکي ڪهڙي خبر ته ڪٿي هوندو؟ وتين ٿي ڪوڙ ڪٽيندي. امان منهنجو اندازو آهي، نه ته مونکي ڪهڙي خبر ته اهو معتبر ڪٿي پهتو هوندو. ٺيڪ آ ٺيڪ آ، مان ئي پڇي ٿي وٺانس پئي. هاڻي مونکي پاڻيء ڍڪ پيار. حاضر. ڪو ٿو چوي ته هي ڇڙن جو ڳوٺ آهي، ڪو ٿو چوي ته ڪوڙن جو ڳوٺ آهي، پر مون کي ته هي چرين جو ڳوٺ ٿو لڳي. تڏهن ته مون کي ڪوئي ڏس ئي نٿو ڏئي. مان ته اچي ڦاٿو آهيان. مان اهڙي شاديء کان ئي بس ڪئي. مان ڇڙو ئي ڀلو آهيان. دل ٿي چوي ته ڳوٺ واپس هليو وڃان. جنهن ڇوڪريء شاديء کان اڳ ۾ ايڏو مون کي ذليل ڪيو آهي، شاديء کان پوء اها ڪهڙو اشر ڪندي؟ اهو سوچيان ٿو ته منهنجا لڱ ڪانڊارجي ٿا وڃن. مون کي مون کي ته هن ڳوٺ جا سڀ ماڻهو چريا ٿا لڳن. کلاٽي ڪوبلا، هتي ويٺو آهان، ها هتي ويٺو آهان. ڪراڙا، ساهه ڪڍيو اٿئي، ڪير آهين ڀوپا؟ پڪ چرين جي ڳوٺ جو آهين. تڏهن ته پنهنجي منهن ويٺو ٿو ڳالهائين. نه ڪو مان چرين جي ڳوٺ جو آهيان، نه ڪو مان ٻيرين جي ڳوٺ جو آهيان. مشڪرن جي ڳوٺ وڃڻ چاهيان ٿو، پر ڪو مون کي صحيح ڏس ئي نٿو ڏئي. مشڪرن جي ڳوٺ ۾ ڪنهن سان ملڻ ٿو وڃين؟ ماسي سيٺياڻيء سان. امان مٺياڻيء جو پٽ آهيان. اڙي منور مولائي آهين ڇا؟ چاچا ڌنو تون آهين وڏو مشڪرو. ها هلي آ هلي آ هلي آ ته توکي مان سيٺياڻيء ڏانهن وٺي هلان. هل هل. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊز ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.